وش اتک ات مڑاداریں چاروکاں، شما چارگا ات بلیدہ نیوز۔ نوکتریں ہالاں دلگوش کن ات۔ بلیدہ زامران منشیات کمیٹی ءِ بنجاہی سروک حاجی برکت بلیدی ءَ چارشنبے ءِ روچ ءَ ماں شال ءَ کور کمانڈر لیفٹیننٹ جنرل سرفراز علی صاحب ءَ گوں آئی ءِ دپتر ءَ گند ءُ نندے کتگ۔ اے گند ءُ نند ءَ بلیدہ زامران ءِ وانگ ءُ زانگ ءُ ایندگہ علاقائی جیڑہانی سرا گپ ءُ تران ہم کتگ۔ حاجی برکت صاحب ءَ گوشتگ کہ بلیدہ ءِ اسکولاں ماسٹرانی کمی انت ءُ اسکولاں ایندگہ آسراتی ہچ ہم نیست۔ حاجی صاحب ءَ گوشتگ کہ بلیدہ ءَ منشیات ءِ ہلاس کنگ ءِ واستہ بلیدہ ءِ مہلونک ءُ اود ءِ ورناہاں جوانیں کردے پیش داشتگ ءُ اے درگت ءَ مئے ورناہاں 1000 ءَ چہ گیش نشہ آماچیں مردم علاج کتگ انت ءُ انگت مئے رضاکاریں ورناہانی جہد برجاہ انت۔ کور کمانڈر سرفراز علی صاحب ءَ منشیات کمیٹی ءِ کرتگیں جہد ساڑاتگ ءُ مرادبادی داتگ کہ اے یک جوانیں کارے کنگ ءَ انت ءُ آئی ءَ اے ہم گوشتگ کہ پہ نشہ ءِ ہلاس کنگ ءَ من گوں شما ہمکوپگ آں ءُ ایشی ءَ ابید ایندگہ درائیں علاقائی جیڑہ کہ است انت، آیانی ہلاس کنگ ءَ ہم من شمئے ہمراہ آں۔ ءُ گڈسر ءَ کور کمانڈر ءَ اے ہم زبان کتگ کہ آ وت بلیدہ ءَ کیت ءُ گرد ءُ ترے کنت۔ منتوار۔